زينب يا ريبة بقى عشق لبجوك شسبانري جنزي زين بابيجين ملا رسنتاسي لا رجل زهرا لسلام بوجت الله محسن جنازو نغنو يدو زهرا جنازو سكري علي زلب يوت الله امير المؤمنين كمر بن بول لغو داز زهرا سي علي فودتا مبر شي بس برف الزربة وعلى زربة ينممي سيدان لا يسالي نيو تنشوغي ديشاق لنا زهرا لا تشبير شامايا زهرا يا زهرا أجركم على الزهرا الله أكبر جناب زهرا سي جملة جكس ني علي فود تون متنا غوينا دخون للوي يا الله صاحبي يا نتا جبريل لا فرشتون استنيو فرشتون جبريل لا ترل جبريل زهرا يكڑو كاميرا الله اكبر زهرا يلغبو چادری کا تھننا قیامت لغے اللہ اکبر اجرکم جبریل زرد صبر بین ہے زہرائی چادری کا لقتن من کو صبر بین اجرکم علی الزہرہ کی کا امیر المؤمنین لنگو زین گوے چنگو زین گوے زہرہ علی فریچی سب آیت بولا زہرا تیار سلمان لسکت زرد سلمان شخمے کہیں زہرا لسوں سے زرد زہرا لسوں سے زرد سب اڑیو زرد سلمانوں سے زہرا یہ دن بینو عرض بلیڑ یلمو علی سی آلہ سب اڑیو زرد شوقیری و شوقیری ولی تو مسو جناب زهرا سی خنگ سلمان لزلو سلمان نیشتنگ و چکنا صبر بس بین نی محسن شہید سونا صبر بس بین نیشتا غول میتہنا صبر بس بین نالی میں تلو سے گوہ میں اجرکم علی الزہرا اجرکم علی الزہرا خداوندا دیا زاداری بارگاہ قبول بسیا اللہ مسجد استغوی کنا زہرائی مکو علی کا فغید علی علی زہرا تھومت علی ستر دیا زہرا یاں آرام یہ رہے آگا علی لتھوس پایا سکھ فیز گو نڑ یاگی بری نو بوک علی لتھوس پایا نان نترو سے بوک سید بوک زہرائی جملو لتھوس یا علی یا آرام یتنا غزہرائی فکر بگت اجرکم علی چالے جلپو یا آرام یتنا گی پروام بس امیر المؤمنین کی دے زہرہ لوگ سے او مومن زہرہ کامیاب سن علی نام کروں سن نانو تھن زہرا اللہ اکبر جاک پنر گلین دیرنگی دشاک پنر گلین دیرنگی دشاک اللہ اللہ علی نانو تھن منا علی مک سنگو توچا بس طریق ید کی زہرا زچس سٹرینیو گنچس سٹرینیو
امیر المؤمنین اترس یا زہرا یا آرام سو یا زہرا یا علی بابا نیلم لتوز بایا نانا بابا تم سی وقت بو نیرس یا شخنا یا لوسیت جملیس اللہ اکبر اخون حسن سمر سین وصیت جملے اس کیوں سے یہ دالا تن جی اصل میں مزہ ہرا نی بنگوں لا تھم مچو سمن پسوں وینگی سن نی بنگوں لا يا حسين من غلاب ياني غسول زينب نقل سوب لا ميرنا جيكا سلمي وزينا هن لك يوم هي ni to chong lang mo chu kosnare hasne ni muskaat shakhs bano gaga allah akbar wasiya ya hase الله الله زهرا دنيا لا يا جزر حسنين نفن قلت الله اكبر حسنين بابا سلمي امید مسجد اس گوئے گا حسنين يغدون لطلبة شخص بابا لطلبة زرد بابا غيا يتيم سولي بابا بابا الله اكبر امير المؤمنين رواية جملين الله اكبر چی کسل بیوم امير المؤمنين بیوم تسلی زهراء الله وقع على وجهه علي درل بما ينما علي خير فوقن لانسه علی زہرائی گبر یاد بید زہرائی رولک اجرکم علی الزہرہ اجرکم علی الزہرہ نانتن وسیری کامل سون جنازو تیار بس مگیوت کن لسکتس شخلے مگیوت کن زیزین ویدا بیا شخص گارڑے ہوں سے ویدا بیا گارڑے ہوں سے ویدا بیا عزیز زہرا اچھی گسل بیوں گے نال عزیز اس کا زرمت بھی ہے بندے کفن بشاغین مبارک فیغلق بلن بے زبان حال زرف و یقین لے عزیزی غریب شخل بچو زہرا یا لسکت آخری جملہ التماس دعا چی تمنا یوت نہ چھاؤں نہ خدائی نہ چو شب شب اور شہادت زہرا یہ مجلس تا دے نانو نفیوں سے قبرستان لتون یا ننگی قبرستان کنی یا ننگ لتون سے نامو سی جنازہ قبرستان لتون منا منگ منگ کندری کھورے محرم کن کھرے دخن تانسیم دے ناموس پو دفن بین ہائے ہائے امیر المومنین زہران یا خویود علی لرخ بیکن سومے دیرنگ زہران لمن میں یدنا علی لرخ بیکن
الله اكبر علي لا شوي يا نثور من سنا ثور زولن خن میں ثور لن مسمنا يا نسو من قد میں پیغمبر لسکت زرت پیغمبر فیغلق بلند گوید زہرا حوالہ بس بقیوں سے نہ جناب امیر المؤمنین پیغمبر لذر فی جملو یوین بخشش بیل لیڑ جل خو یری زہرا یری سلینوں سے یانگی چھنی اخفی وخلا زہرا تازہ یدبا دوسے زہرا اون سے زہرا یڑسنگوں اس من بوید ہے زہرا زخمیت ہے علی لعنت اللہ علی القوم الظالمین